گوشتے من چی بکنا دے وستا اگا اللہ رحمت تی دلا چی چست کتا. جب منی دوستا نبی صلی اللہ علیہ وسلم کو گوشتے من چی بکنا دے وستا اگا اللہ رحمت تی دلا چی چست کتا تو وہ تی چوکاں بوسا نہ دیے. یا روچے نبی صلی اللہ علیہ وسلم منی دوستا خطبہ دے گا بیتنے جمعہ روچا ممبر سرا خیال بکا ممبر سرا گوشتا تھا خطبہ دے گئی وہ ترنت حسن و حسین مسجد تا کسان بنتے پشکے چدراج با چو اڑان بنتے ہوتی پشکا کپنتے نبی صلی اللہ علیہ وسلم ممبر سرا ایر کہتے ہوتی دوہیں چوکاں زیرتے حسن حسینہ بڑھا کنتے رو ممبر سرا. سبحان اللہ منی دوستان بچارے چطورے رحمتی بیتا نبی صلی اللہ علیہ وسلم چوکانی وستا. او صحیح مسلمہ حدیث ہستا جابر بن عبداللہ روایت کتا گوشتے نبی صلی اللہ علیہ وسلم اگر مسجد چی درد کا راہا وستا گونڈوی دیتے گا برو گونڈوی سلام داتے گا چوکی سلام داتے گا گونڈو مگو ایک گونڈو سوچے ترا سلام دا برو دا ہاں کل ہم برات ترا بیزا کتا مارا اینا میں نبی صلی اللہ علیہ وسلم یہ دولا نبی تا انچی چوکی دیتے گا درو چوکی سلام داتا ہوتی دستے آنی غبا موشتا چیا تاکہ آئین تو کا بھی دوستی بھی بیتے رہی وستا لاتی مردم چوکا ہوتی نزدیک کا نہیں دے. او صحیح بخاری و مسلمہ حدیث ہستے عمر ابن سلمہ گوشتے ما گوانڈ بیتے گا ما نشتگا نبی صلی اللہ علیہ وسلم گوما ورگ وارتا گوشتے ما ورگ وارتا بری یہ دیما وارتا بری من دستا ودشتا بری یہ دیما وارتا ہاں یہ چوک نہ جانتے نا لاتی مزہ نہیں اچھو ہے پر وار نہ دیما گوشتا وارتے ہیں ہاں یہ گوشتے گوانڈو ہمیں دولا گوشتے منی دس یاد جا گیا نبی تا گوشتے نبی صلی اللہ علیہ وسلم سے گوشتے یا غلام اے گوانڈو سم اللہ بگو بسم اللہ کل بیمینک وتی راستی دستا گوار وکل مما یلیک کل وتی دیما چی بوار دیکھے کسی دیما موار جی ای بی نبی صلی اللہ علیہ وسلم ایک رحمتی بکتا چوکان وستا تربیت بھی داتگن تی صلی اللہ علیہ وسلم. پنچی میں دوستا ای رحمت وتی دشمنان سرا وتی بھی رحمتی بکتا نبی صلی اللہ علیہ وسلم. دشمنان سرا من دوستا کیسے رحمتی بھی ہو میں نبی صلی اللہ علیہ وسلم دشمنان سرا وتی یک رحمتی بکتا. یہ حدیث گوش بدار روایت کتا صحیح بخاری و مسلمہ. بی بی عائشہ روچی جس کا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے یا رسول اللہ تو احد روچا چی گنترین تکلیفی دیتا چیئے جنگ احدہ مسلمان شکست ورنتے بعضی مسلمان شہید کنک بھی نبی صلی اللہ علیہ وسلم ناکو شہید کنک بھی حمزہ شیر خدا نبی صلی اللہ علیہ وسلم جنک بھی ای مبارک دے ہون بھی ای دنتان فروشک بیتے سخت تکلیف بھی بڑا جوستی کا. بی بی عائشہ گوشتے یا رسول اللہ تو احد روچا چی دیگر روچے تکلیفی دیتا گنترین روچ تو دیتا گوڑا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے یا عائشہ متی قوماچی باز تکلیفی دیتا گوڑا ہوتی کسا اکاری گوشتے وحدی کے میں شتگا طائفہ شتگا میں مردمانی دعوت دے گے وستا چی کتگے میں نبی گوش بدار منی دوستا وحدی کے نبی صلی اللہ علیہ وسلم مکہ تو کا دعوت قبول نہ کتے شو طائفہ گوشتے تاکہ میں مردمہ حمودہ دعوت بھی دیا گروہتے طائفہ مردم چی کننتے دو لین منی دوستا دو لین کافر چوتی چوکاں وتی گنوکاں وتی بے فائدے مردمہ اشتارینا نبی صلی اللہ علیہ وسلم تو کاچی واضحنا آئیے جننتی سنگانگو آئیے جننتی چمپلانگو نبی دوستا نبی صلی اللہ علیہ وسلم جنگینتی سنگانگو چمپلانگو جنگینتی نبی صلی اللہ علیہ وسلم آشتا مردمانی دعوت دے گی وستا ای ڈولا یہ سگتا تکلیفی ای ڈولا منی دوستا ای دعوت وستا تکلیفی سگتا گوشتے نبی صلی اللہ علیہ وسلم منا امیچو جتگے دا یہ کاوش ہونا پر بیتگا ای کاوش ہونا پر بیتگا میں نبی صلی اللہ علیہ وسلم گوشتے من سخت بڑا پریشان بیتگا گوشتے من دارت کگا طائفہ چی گوشتے اللہ تبارک و تعالی جبریل را داتا من استا موتی سر چست کتا من چارتا جبریل ونا سلامی داتا گوشتے محمد ایک وہانی ملائکتی لیکن کوہانی ملائکت منی گمائی چیئے درو چیزان سر اللہ تبارک و تعالی ملائکت کتا مردم سر ملائکت ہستے ہی حفاظتا کنا انچو موتانی بھی مردم ایسا ملائکت کایا ذکر مجلس ملائکت ہستے درو چیزیں اللہ تبارک و تعالی ملائکت مقرر کتا گوشتے جبریل اے محمد ایک وہانی ملائکتیں اللہ جس را داتا تو ارچ امر لوٹے بھی دیئے
کوہانی ملائکت سلام درتی بھی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے اے محمد تو اگر منا امر بدیے اے دو کوہاں نامت الاخشبین طائفیاں گوشتے اگر تو بلوٹے ما یہ دوئی کوہاں قوم سر چو ڈکے